چاپلوس باں، اداگیر باں، ہمے نہ، ہمے دزانی کوشانی سپا کنوک باں، آ قوم گڑا غلام بیت۔ چے بیت؟ آ ہر وہد ءَ پیسر کنگ۔ ادا نوکنڈی ءَ مخلوق شہید کنگ بیت۔ اختر مینگل ءَ شما زانت چی؟ پر یک کوشش اختر مینگل ءَ چی؟ من اے واسطہ گوشانی کہ من وارث مردماں، من پی این پی ءَ ہمے واسطہ شامل بیتگاں، من سرپد بیتگاں اختر بلوچ ءِ مردمے، بلوچ ءِ ننگ ءُ ناموس ءَ بچار۔ بلوچ ءَ گوشتہ سنگ میزن تیر بنے چانا گڑا تیر چن مردان چلا۔ آئی ءَ گوشتگا صاحب، نوکنڈی واقعہ بیت، تفتانا، من امریکہ ءِ صدر تا بزیراں من بدیاں من نزیرانی، اے حکومت چی من شامل نباں، تا انصاف نرسی۔ دومی روچا شہ دو وزیر وتی دست پاد انی کتگ۔ انچو انی کتگ ایدا جنے آدم کی شویدی نہ کن۔ وزارت زور نوکنڈی ءِ مسئلہ وتی جاگہ ءَ۔ بلوچ ءِ ہون ءِ سودا کنوکاں اے۔ چیا؟ بلوچ ءِ ہون ءِ سودا کنوکاں اسلام آباد ءِ سیاسی ہیرا منڈیانی تہا۔ اسلام آباد ءِ سیاسی ہیرا منڈیاں بلوچ ءِ ہون ءِ سودا کنوکاں۔ بلوچ ءِ ہون ءِ سودا کنوکاں۔ و شگان دگرا جناں۔ شگان دگرا جناں۔ اے سوداگراں، انچو کہ واجہ شانتی گوشگیں۔ اے موت ءِ، اے ہون ءِ سوداگراں۔ اے ہمے نے اختر مینگل۔ اچھا، آ اودا پرماتنتی بابا بزنجو اسٹیڈیم ءَ کہ شما ایشاں بجنے، پنجابیاں بجنے، منی نام ءَ ایف I R کار کنے۔ ما عبدو تحریک تنگ نظر نہیں، ما شاونسٹ نہیں، ما ہچ قوم ءِ خلاف نہیں۔ بلے وہدے کہ واقعہ شاری ءَ بی، شلوار پر کتا۔ اے دہشت گردی ہے۔ چوشیں لیڈر، لیڈر نہ۔ ما گوشاں شلوار پر کنگ ءِ ضرورت نہیں۔ ما ریاست ءَ گوشاں، اے تئی کردار ایں، اے تئی ظلم ایں، اے تئی جبر ایں، جبر ءِ وجہ ءَ بلوچ وتی سرا سربست۔ پنجگور ءِ چے حال ایں؟ پنجگور ءَ تیوگیں پنجگور ڈنے پرچا؟ اودا ڈیتھ اسکواڈ ءِ مردماں مدام پنجگور ءِ مردم شہید کتگ اتاں۔ و نزیک ءَ، نزیک ءَ یک